أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. يۇقىرىدا بىز تەئەججۈبنىڭ بابىنى دەرس قىلىپ توختاپ قالغانتۇق. مۇشۇ نىئمە ۋە بىئسە ۋە ما جەرا مەجراھۇما دېگەن مۇشۇ بابنىڭ ئۈستىگە كېلىپ توختاپ قالغانتۇق. ئىنشائاللا، كەلگەن يېرىمىزدىن داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. نىئمە ۋە بىئسە دەيدۇ. بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىزنىڭ بابى مۇشۇ نىئمە ماۋزۇسى، بىئسە. ۋە ئىككىسىنىڭ ئورنىدا ئېقىش تاپىدىغان نەرسە. مەسىلەن، سائە، ھەببەزا دېگەندەك. ئەجەبمۇ ياخشى، ئەجەبمۇ ياخشى بولدى، ئەجەبمۇ يامان بولدى دېمەكچى-دە، نىئمە دېگەن ئەجەبمۇ ياخشى بولدى، بىئسە ئەجەبمۇ يامان بولدى. بۇ ئىككىسىنىڭ ئورنىدا ئېقىش تاپىدىغانچۇ سائە، ھەببەزا. سائە ئەجەب يامان بولدى دېمەك، بىئسىنىڭ ئورنىدا ئېقىش تاپىدۇ. ھەببەزا ئۇ ئەجەب ياخشى بولدى دېگەننىڭ ئورنىدا دېيىلىدۇ. نىئمەنىڭ ئورنىدا ئېقىش تاپىدۇ. مۇسەننىپ دەيدۇ بۇ يەردە، تۆۋەندە. فعلان غير متصرفين، نعم وبئس رافعان اسمين، مقارني أل أو مضافين لما قارنها كنعم عقبى الكرما، ويرفعان مضمرا يفسره مميز كنعم قوما معشره، وجمع تمييز وفاعل ظهر فيه خلاف عنهم قد اشتهر، وما مميز وقيل فاعل في نحو نعم ما يقول الفاضل، ويذكر المخصوص بعد مبتدأ أو خبر اسم ليس يبدو أبدا، وإن يقدم مشعر به كفى، كالعلم نعم المقتنى والمقتفى. واجعل كبئس ساء واجعل فعلا، واجعل كبئس ساء واجعل فعلا من ذي ثلاثة كنعم مسجلا. ومثل نعم حبذا الفاعل ذا، وإن ترد ذما فقل لا حبذا. وأو لذا المخصوص أيا كان لا تعدل بذا فهو يضاهي المثلا. وما سوى ذا ارفع بحب أو فجر بالواو دون ذا انضمام الحا كسر. بۇنىڭدا ئەمدى ئىككى پېئىل دەيدۇ. بۇ ئىككىسىنى پېئىل دەپ ئاتىدۇ. مەسىلەن، جۇمھۇر ئۆلىمالار بۇ ئىككىسىنى پېئىل دەپتۇ. بۇنىڭ خىلاپىدا بەزى ياق، بۇنىڭ پېئىل دېگىلىمۇ بولمايدۇ دەيدىغانلارمۇ باركەن. بۇ پېئىل دېيىشى، چۈنكى بۇنىڭغا تاي تەئنىس كىرگەچكە دەيدۇ. تاي تەئنىس ساكىن كىرگەچكە ئىككىسىنى ئىككى پېئىل دېگىلى بولىدۇ. نېمەت، ھىندۇن، بىئسەت، دەئدۇن دېگەن ئوخشاش. نېمە، نېمەت، بىئسە، بىئسەت دېگەن ئوخشاش. مەسىلەن، بۇ تاي تەئنىس ساكىننىڭ كىرگەنلىكىنىڭ ئۆزى بۇ پېئىلغا ئوخشىتىپ قويدى. شۇڭا ئىككىسىنى ئىككى پېئىل دەپ ئاتىدى. ئىككى پېئىل بۇ ئىككىسى. نېمە ۋە بىئسە ئىككى پېئىلكى غەيرىي مۇتەسەررىپەين. بۇ ھېلىقى تۈرلىگىلى بولىدىغان. ئۇنىڭدىنچۇ مۇدارى، جەھەت، نەپى، ئەمر ۋە ئۇنىڭدىن باشقىلىرىچۇ تۈرلىنىپ چىققىلى بولىدىغان مۇنداق پېئىل ئەمەس، ئۇ غەيرىي مۇتەسەررىپ بۇلار. ئىشلەتكىلى بولمايدۇ خالىغىنىچە. ئىككى پېئىلدۇر، ئىككىسى غەيرىي مۇتەسەررىپتۇر بۇ ئىككى پېئىل. قايسى ئىككى پېئىل؟ نېمە ۋە بىئسە. بۇنى مۇبتىدا خەبىرى مۇقەددەم بولۇپ ئىككى پېئىلدۇر. ئىككىلىسىكى غەيرىي مۇتەسەررىپتۇر بۇ ئىككى پېئىل. قايسى ئىككى پېئىل؟ نېمە ۋە بىئسە دېگەندەك، مەسىلەن. رەپئى قىلغۇچى بۇ ئىككى پېئىل، ئىككى ئىسىمنى رەپئى قىلغۇچى. بۇ ئىككى پېئىلچۇ ئىسىمنى رەپئى قىلىدۇ دەيدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، نىئمەل مەرئەتۇ ھىندۇن دېدۇق. نىئمەل مەرئەتۇ ھىندۇن. مەيەردە بۇ نىئمەت ئەل مەرئەتۇ ھىندۇن دېگەن يەردە بۇ نىئمەت دېگەن بۇ نېمە؟ بۇ پېئىل ئەل مەرئەتۇ دېگەن بۇ ئىسىمنى رەپئى قىلدى. ۋە بىئسەتىل مەرئەتۇ دەئدۇن دەپتۇ. ئەجەب يامانغۇ بۇ نېمە؟ ئايال كىشى، ئۇ بولسا كىم؟ دەئد دەپتۇ. دەئد دېگەن بىر ئايال كىشىنىڭ ئىسمى ئىكەن دە. ئەجەب ياخشى، ئەجەب يامان، ياخشى ئايال كىشى ھىند. ۋە ئەجەب يامان ئايال كىشى دەئد دەپتۇ. يەنە ئوخشاش مەسىلەن. بۇ ئىككىلىسى مانا قانداق قىلدى دېگەندە، رەپئى قىلغۇچى بۇ ئىككىسى نىئمە ۋە بىئسە. ئىككىسىنى رەپئى قىلىدۇ دەيدۇ. لېكىن شەرت بىلەن. قايسى شەرت ئاستىدا دېگەندە، تۆۋەندە مقارني أل أو مضافين لما قارنها كنعم عقبى الكرما دەيدۇ. يېقىن بولغان ھالەتتە بۇ ئىككىسى نىئمە بىلەن نېمىسى، ئۇ ئىككى ئىسىم ئەلگە يېقىن بولغان ھالەتتە. رەپئى قىلغۇچى بۇ ئىككىسى، ئىككى پېئىل، ئىككى ئىسىمنىڭكى يېقىن بولغۇچىدا ئۇ ئىككى ئىسىم ئەلگە يېقىن بولغان ئىككى ئىسىمنى رەپئى قىلغان ھالەتتە دەيدۇ. قانداق دېگەندە، نىئمەتىل مەرئەتۇ، نىئمەت ئەل مەرئەتۇ ھىندۇن. بىئسەت ئەل مەرئەتۇ دەئدۇن دېگەندەك. ئەلگە يېقىن بولغان، يېقىن بولدى مۇ يەردە. ئەل مەرئەتۇ دېگەندە. نىئمەس سەيرۇ ئەلا بىئسەل ئەيرۇ دەپ مانا دەيدىغان مۇنداق يەرلىرىم باركەن، مەسىلەن. نىئمەر رەجۇلۇ زەيدۇن، نىئمەل مەۋلا ۋە نىئمەن ناسىر دېگەندەك، مەسىلەن. بۇ ئىككى ئىسىمنى رەپئى قىلىدۇكى، بۇ ئىككى ئىسىم بولسا يېقىن بولغۇچى، بۇ ئىككىسى ئەلگە يېقىن بولغۇچى. ياكى ئىزاپ قىلىنغۇچى بۇ ئىككى ئىسىمنى. بىر نەرسىگىكى يېقىن بولدى، ئۇ نەرسە ئەلگە يېقىن بولغان نەرسىگە ئىزاپ قىلغۇچى دەيدۇ. ئىزاپ قىلىنغان ھالەتتە. ئىككى ئىسىمكى ئىزاپ قىلىنغان ھالەتتە ئۇ ئىككى ئىسىمنى بىر نەرسىگىكى يېقىن بولىدۇ. ئۇ نەرسە ئەلگە يېقىن بولغان نەرسىگىچۇ ئىزاپ قىلىنغان ھالەتتە مانا ئىككىسىنى پېش قىلىدۇ بۇ ئىككىسى دەيدۇ. نىئمە ئۇقبەل كۇرەما دېگەن ئوخشاش. بۇ يەردە بۇ ئىزم، بۇ يەردە نىئمەل ئۇقبەل كۇرەما دېگەن ئوخشاش دېدۇق. بۇنىڭدا بۇ نىئمە دېگەن پېئىل بۇ نېمە قىلمىدى؟ بۇ ھېلىقى ئىسىمنى رەپئى قىلدى، ئەمما بۇ ئىسىم ھېلىقى يا ئېلىپلامغا يېقىن بولغان بولىدۇ دەيدۇ. مەسىلەن، نىئمەل مەرئەتۇ ھىندۇن دېگەندەك، ھېلى دېگەنگە ئوخشاش. ياكى ئاش ئېلىپلامغىچۇ يېقىن بولغان نەرسىگە ئىزاپ قىلىنغان ھالەتتە، ئۇ ۋاقىت ئىككىسىنى رەپئى قىلىدۇ دەيدۇ. مانا، ما يەردە ئۆزىدە ئېلىپلام يوق. ئۇقبا دېگەن ئېلىپلام يوق مانا. ئەمما ئېلىپلام بار بولغان ئىسىمغا، ئېلىپلامغىچۇ مۇقارىن بولغان، يېقىن بولغان ئىسىمغا ئىزاپ قىلىنغۇچىنى رەپئى قىلىدۇ. ئۇقبانى رەپئى قىلدى، نىئمە. ئۇقبا. بۇ مەھەللە مەرپۇدا بۇ. بۇنىڭ ئۆزىگە ئېلىپلام بولغۇچىنىڭ ئۆزىگە ئەمەس، ئېلىپلام بولغان ئىسىمنىگە، ئېلىپلامغا يېقىن بولغۇچىنىڭ ئۆزىگە ئىزاپ قىلىنغان ئىسىمنىڭ ئۆزىنى پېش قىلىدۇ دەيدۇ. نىئمە ئۇقبەل كۇرەما دېگەن ئوخشاش. دېمەك، بۇ نەھۋى ئۆلىمالىرىنىڭ كۆپىنچىسى نىئمە ۋە بىئسە بولسا ئىككى پېئىل دەپ. نېمە ئۈچۈن دېسە، بۇ تاي تەنىس ساكىن بۇ ئىككىسى كىرگەچكە دەپ. نىئمەت ۋە بىئسەت دېگىلى بولىدۇ دەيدۇ. ئەمما كۇپىيلىق بولغان بىر جامائەت، ئۇلارنىڭ قاتارىدا ئىمام پەررامۇ باركەن-دە. بۇ نېمە دەپتۇ؟ بۇ ئىككىسى بولسا نىئمە بىلەن بىئسە ئىككىسى ئىككى ئىسىم دەپتۇ. نېمىشقا دېسە، بۇنىڭغا ھەرپ جەر كىرىدۇ. ھەرپ جەرنىڭ كىرگەنلىكىنىڭ دەلىلى بىلەن بۇ ئىككى پېئىلغا، بۇ نېمە، بۇ ئىككى كەلىمىگە، نىئمە ۋە بىئسە. بۇنى، بۇ ئىككىسىنىچۇ ئىسىم دەيمىز، پېئىل دېمەيمىز دەپتۇ. مەسىلەن، نىئمەس سەيرۇ ئەلا بىئسەل ئەيرۇ دەپ قويغاندا، مانا بىئسەنىڭ ئۈستىگە مانا ئەلا ھەرپ جەر كىردى. مۇشۇنىڭغا ئوخشاش. يەنە باشقا بىر سۈرەتكە، ۋاللاھى ما ھىيە بىنىئمەل ۋەلەدۇ دېگەنگە ئوخشاش. ۋاللاھى ما ھىيە بىنىئمەل ۋەلەدۇ. مانا ما بىنىئمە دەپ، نىئمە دېگەن ئۈستىگە ھەرپ جەر كىردى. بۇ ھەرپ جەرنىڭ كىرىشى ئىسىمنىڭ ئالامەتلىرىدىن بىرسى ئىدى. بالجر والتنوين والنداء وأل ومسند بالاسم تمييز حصل دېگەندەك. ئۇ ئىسىمنىڭ ئۆزىگىچۇ، مەسىلەن، جەر ئوقۇلۇش، تەنۋىن ئوقۇلۇش، ئېلىپلام، نىدا بولۇش، ئەل بولۇش، ئېلىپلام، ۋە مۇسنەد بولۇش، يەنى مۇسنەد ئىلەيھ بولۇش. ھەممىسى بۇنىڭ ئىسىم ئايرىلىدۇ دەپ ئىبن مالىك بۇنى يۇقىرىدا دېگەن. دېمەكچى بولغاندا بۇ يەردە مۇشۇ، بۇنى جۇمھۇر ئۆلىمالار بۇنى ئىككىسىنى نېمە دەپتۇ؟ نىئمە بىلەن بىئسنىڭ ئىككىسىنى ئىككى پېئىل دەپتۇ. تائى تەئنىس ساكىننىڭ كىرىشى دۇرۇس بولۇش دەلىلى بىلەن بۇنى پېئىل دەيمىز دەپتۇ. كۇپىلىك جامائەتلەر، ئۇ قاتاردا ئىمام پەررامۇ شۇ قاتاردا ئىكەن، ياق، بۇ ئىككى ئىسىم دەپتۇ. شۇنىڭغا ئوخشاش ئەمدى. خوش. ئەمدى بۇ ئىككى پېئىل بولسىچۇ؟ بۇ ئىككى پېئىل قانداق بولىدۇ دېگەندە، تەسەررۇپ بولمايدۇ. فعلان غير متصرفين دېگەن شۇ. بىر شەرتى مانا بۇ. غەيرىي مۇتەسەررىپ ئىككىسى. ئۇ باشقا پېئىللەرنى تەسەررۇپ قىلغان ئوخشاش تەسەررۇپ قىلغىلى بولمايدۇ. ئۇنىڭدىن مادىنىڭ غەيرىنىچۇ تۈرلەنمەيدۇ، ئىشلىتىلمەيدۇ. بىرىنچى شەرت قايسى دېگەندە، بۇنىڭدا بۇ مۇشۇنداق، بۇ پېئىلنىڭكى بۇ ئۈچ قىسىم بولىدىكەن. مەسىلەن، بۇنىڭكى بۇ پېئىلنىڭ مەمۇلى. بىرىنچى شۇنىڭكى بولغاي، بۇ پېئىل ئەلىپ ۋە لام بىلەن مۇھەللا، زىننەتلەنگەن بولغاي. غەيرىي مۇتەسەررىپ بولغاي بىر، بۇ ئىككى پېئىل. غەيرىي مۇتەسەررىپ بولسا بولىدۇ. ئىككىنچىچۇ، ئەلىپ ۋە لام بىلەن زىننەتلەنسە بولىدۇ. ئەلىپ لام بىلەنچۇ، ئەلىپ لام يېقىن كەلگەن بولسا بولىدۇ. نىئمەر رەجۇلۇ زەيدۇن دېگەنگە ئوخشاش. ئايەت كەرىمدە، مەسىلەن، نىئمەل مەۋلا ۋە نىئمەن ناسىر دەپ كەلگەنگە ئوخشاش. خوش. ئىككىنچىسى قايسى؟ ئىككىنچىسى، ئېنىڭدا ئەل بولغان نەرسىگە ئىزاپىلانسا بولىدۇ. بىرىنچى شەرتى، غەيرىي مۇتەسەررىپ بولۇش. ئىككىنچى شەرتى، ئەل بولغان نەرسىگە ئىزاپىلانغان بولۇش. مەسىلەن، نىئمە ئۇقبەل كۇرەما دېگەندەك. يۇقىرىدا دەپ كەتتىم مانا. ئۈچىنچى شەرتى، مۇزمەر مۇپەسسەر بولۇش. مۇزمەر بولۇشكى تەپسىر قىلىنغان بولغاي، ئۇنىڭدىن كېيىن بىر نەكىرىلەن. مەسىلەن، قانداق دېگەندە، نىئمە قەۋمەن مەئشەرۇھۇ دېگەنگە ئوخشاش. ئۈچىنچى شەرتى، قانداق قىلىش كېرەك؟ رەپئى قىلىدۇ بۇ ئىككىسى، بىر مۇزمەر رەپئى قىلىدۇ. كېيىن تەپسىر قىلىپ بېرىدۇ، ئاش مۇزمەرنى بىر مۇمەييىز، يەنى مۇشۇ نىئمە قەۋمەن مەئشەرۇھ دېگەنگە ئوخشاش. ئەجەبمۇ ياخشى بىر قەۋمكى، بىر قەۋم، قەۋم ھەيسىيەتتىن ئۇ قەۋمنىڭ جەمەتى دېگەنگە ئوخشاش. مەسىلەن، مۇشۇ يەردە مۇزمەرنى رەپئى قىلىدۇ دەيدۇ. قانداق دېگەندە، ئۈچىنچى چۈشىنىك بولغاي، بۇ مۇزمەر، بۇ نېمە؟ مۇزمەر، مۇپەسسەر، تەپسىر قىلىنغان بولغاي، نەكىرىلەن. ئۆزىدىن كېيىنكى نەكىرىلەنچۇ تەپسىر قىلىنغان بولغاي. نېمىنى؟ زەمىرنى. نىئمە ھۇۋە دېگەن بولدى، نىئمەنىڭ ئاستىدا ھۇۋە دېگەن بىر زەمىر بار. بۇ زەمىرنى مۇشۇنىڭدىن كېيىنكى مۇمەييىز، يەنى تەميىز بولغۇچى تەپسىر قىلىپ بېرىدۇ. ئەجەبمۇ ياخشى ئۇ قەۋم، ئۇ. ئاشۇ نېمىنىڭ ئاستىدا ھۇۋە بار دېمەك. ئۇنى ئاشۇ قەۋمەن دېگەن تەميىز ئىسىم نەكىرە تەپسىر قىلىپ، ئاشكارا قىلىپ بېرىۋالدى. بۇ مانا ئۈچىنچى شەرتى. مۇزمەر مۇپەسسەر بولغاي، تەپسىر مۇزمەر بولغاي، تەپسىر قىلىنغان بولغاي، نەكىر بىلەن. ئۇنىڭدىن كېيىنكى مەنسۇب بولغاي، تەميىز بىنائەن دەيدۇ. نەمە قەۋمەن مەئشەرۇھ دېگەن. نەمەنىڭ ئاستىچۇ بىر زەمىر مۇستەتىر بار. ئۇنى قەۋمەننىڭ ئۆزى تەپسىر قىلىپ بېرىدۇ. ۋە مەئشەرۇھ دېگەن مۇبتىدا. ئەجەبمۇ ياخشىدۇر ئۇ قەۋم جەھەتتىن ئۇنىڭ جەمەتى دېگەندەك مەسىلە. دېمەك، بۇنىڭچۇ بۇ ئىككى ئىسىمنى رەپئى قىلىش ئۈچۈن ئۈچ شەرت بولغان بولۇش كېرەك دەيدۇ. بىرى غەيرىي مۇتەسەررىپ بولۇش، ئىككىنچىسى ئېلىپلامغا يېقىن بولۇش، ئۈچىنچىسىچۇ ئۇنىڭدىكى نېمىنى مۇزمەر بولۇش. مۇزمەر بولۇش، ئۇنى نەكىرەن، ئۇنىڭدىن كېيىنكى، ئاشۇ نەمەدىن كېيىنكى ئىسىم نەكىر بىلەنچۇ ئۇ تەپسىر قىلىنغان بولۇش ئۇ مۇزمەرنى. مەنسۇب بولغان ھالدا ئۇ مۇزمەر، نېمە؟ ئۇ ئىسىم نەكىرە. تەميىزغا بىنائەن. نەمە قەۋمەن مەئشەرۇھ دېگەندەك دەيدۇ. وجمع تمييز وفاعل ظهر فيه خلاف عنهم قد اشتهر. ئەمدى تەميىزنىڭ جەمئىيسى ۋە پائىلنىڭ جەمئىيسى ئاشكارا بولدى. بۇ جەمئىيدە خىلاپ ئاشكارا بولدى. مەسىلەن، تەميىز بىلەن پائىل ئىككىسى بىر يەرگە كېلىپ قالغاندىچۇ، ئۇنىڭدا ئىختىلاپات يۈز بېرىپ قالدى. خلاف عنهم قد اشتهر. ئۇ نەھۋ ئۆلىمالىرىدىن چوقۇم مەشھۇر بولدى، نېمە؟ ئىختىلاپ مەشھۇر بولۇپ قالدى، دەيدۇ. تەميىز ۋە پائىل جەمئىي كېپتۇ. ئاشكارا بولدى، مۇشۇ جەمئىي كېلىشتە ئىختىلاپات. چوقۇم مەشھۇر بولدى، ئىختىلاپات، ئەي نەھۋ ئۆلىمالىرىدىن بۇنىڭدىچۇ ئىختىلاپات ئاشكارا بولدى، دەيدۇ. يەنى نەھۋ ئۆلىمالىرىچۇ، تەميىز بىلەن پائىل زاھىرنىڭكى، نەمەنىڭ ئۆزىكى ئاشكارا پائىل بىلەن تەميىزنىڭ ئارىسىنى جەملەپ، ئىككىسىنى بىراقلا كەلتۈرۈشنىڭ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ دېگەندە ئىختىلاپ قىلىشىپ قالدى دەيدۇ. بىر قوم دەپتۇ، يا بۇ دۇرۇس ئەمەس دەپتۇ. بۇ ئىمام سىبەيدىن نەقىل قىلىپ، ياق، بۇ دۇرۇس ئەمەس دېگەنلەر باركەن. مەسىلەن، نىئمەر رەجۇلۇ رەجۇلەن زەيدۇن. ئانداق دېگىلى بولمايدۇ دەيدۇ. رەجۇلۇ پائىل. پائىل زاھىر. رەجۇلەن تەميىز. بۇ ئىككىسى بىر يەرگە كېلىپ، مۇنداق دېيىلمەيدۇ. ھەم پائىلما، پائىل زاھىرمۇ كەلدى. بۇ نىئمەدە، نىئمەر رەجۇلۇ رەجۇلەن زەيدۇن دېگەننىڭ ئۆزىچۇ ھەم پائىل، ھەم ئىسىم زاھىر بولدى، ھەم تەميىز ھەم كەلدى. بۇ ئىككىسىنىڭ ئارىسىچۇ مۇنداق جەم بولۇپ، مۇنداق كېلىش دۇرۇس ئەمەس، دەپتۇ. ۋە بۇنىڭ بەزى دۇرۇس دېگەنلەرمۇ بوپتۇ بۇنىڭغا. دۇرۇس دېگەنلەرمۇ بار دەيدۇ-دە. مۇنداق ئىختىلاپات ئاشكارا بولۇپ قالدى، دەيدۇ. وما مميز وقيل فاعل في نحو نعم ما يقول الفاضل. ۋە ما مۇمەييىزدۇر. ۋە دېيىلىپتۇ، پائىلمۇ دېيىلىپتۇ دەيدۇ. نەدە؟ نىئمە ما يەقۇلۇل فادىلۇنىڭ ئوقۇشتىكى مانىچۇ مۇمەييىز. بۇنى بىر ئايرىپ بەرگۈچى، ئاي، نىئمەنىڭ ئاستىدىكى بىر زەمىرنى ئايرىپ، تەميىز قىلىپ بەرگۈچى، ئايرىپ بەرگۈچى دەپ مۇنداق دېيىلىپتۇ. مانى مۇمەييىز دېيىلىپتۇ. ۋە بەزىلەر دەپتۇ، ياق، مۇمەييىز ئەمەس. بۇ نىئمەنىڭ پائىلى. نىئمەنىڭ ئاستىدا بىر نەرسە يوق. بۇ ئاشۇ نېمە؟ ما نىئمەنىڭ پائىلى دەپ مۇنداقمۇ دېگەنلەر باركەن. دېمەك، بۇ ما نىئمە ۋە بىئسەدىن كېيىن مۇنداق كېلىدۇ. نىئمە ما دېگەن ئوخشاش دەيدۇ-دە. يەنى دېمەك چۈشىدۇ ما نىئمەدىن كېيىن، ۋە بىئسىدىن كېيىن. بۇ ۋاقىت نېمە دەيمىز؟ نىئمەما. نىئمەما دېيىلىدۇ دەيدۇ. ۋە بىئسەما دەم دېيىلىدۇ. ئۇنى ئەمدى نىئمەمانى ئۇنى ئىدغام قىلىپ، نىئىمما مۇنداق دېيىلىدۇ دەيدۇ. مەسىلەن، ئىن تۇبدۇس سەدەقاتى فەنىئىمما، ئىن تۇبدۇس سەدەقاتى فەنىئىمما ھىيە دېگەن ئوخشاش. يەنە ئۇندىن باشقا شۇ، بىئسەمەشتەرەۋ بىھى ئەنفۇسەھۇم دېگەن ئوخشاش. ھەم بۇ ما ھەققىدە ئۆلىمالار بىراز، نەھۋىي ئۆلىمالار ئىختىلاپقا چۈشۈپ قېلىپ قالدى. بىر تۈركۈم كىشىلەر دەپتۇ، بۇ ما نەكىرە. نەكىرە مەنسۇب تەميىزگە بىنائەن دەپتۇ. ما مەنسۇب. نىئمە ما يەقۇل فادىلۇدىكى ئوخشىشىكى ما بۇ تەميىزگە بىنائەن بۇ مەنسۇب. ۋە نىئمىنىڭكى، ئۇ ۋاقىتتا نىئمىنىڭ پائىلى زەمىر مۇستەتىر بولىدۇ. مانا دېگىنىم بار. مانى ئەگەر بىز مۇمەييىز دېسەك، نىئمىنىڭ ئاستىدا بىر ھۇۋە زەمىر مۇستەتىر بولغان بولىدۇ دەيدۇ. ۋە دېيىلىپتۇ، ئۇ پائىل دېيىلىپتۇ. ئەي، مانىڭ ئۆزىنى پائىل دەپ. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. ئەجەبمۇ ياخشىغۇ، بىر نەرسىگە دەيدۇ، ئالاھىدە فادىل، ناھايىتى پەزىلەتلىك ئادەم دېگەن نەرسە ئەجەبمۇ ياخشىغۇ دېگەن ئوخشاش. مۇشۇ مىسالنىڭ ئۆزىدە مانى بەزىلەر مۇمەييىز، بۇ دېمەك مەنسۇبنىڭ مەھەللىدە، مەنسۇبنىڭ مەھەللىدە. بۇ نىئمەنىڭ ئاستىدا زەمىر مۇستەتىر بار. نىئمە ھۇۋە دېگەن ئىبارەت. مانا دەپتۇ. بۇ ما ئاشۇنى قىلىپ بېرىدۇ. ئاشۇ زەمىر مۇستەتىرنى تەميىز قىلىپ، بۇ ئاشكارا قىلىپ بېرىدۇ دەپ مانا دېگەنلەر باركەن. ياكى بۇ ما نىئمەنىڭ پائىلى دېگەنلەر مۇنداق دەپتۇ. مۇنداق دېگەنلەر باركەن. ويذكر المخصوص بعد مبتدا أو خبر اسم ليس يبدو أبدا. ۋە زىكىر قىلىنىدۇ مەخسۇس بىل مەدھى. مۇبتىدادىن كېيىن زىكىر قىلىنىدۇ. مۇبتىدادىن كېيىن زىكىر قىلىنىدۇ. ياكى ئىسىمنىڭ خەبىرىدىن كېيىن زىكىر قىلىنىدۇكى، ئۇ ئەبەدىي ئاشكارا بولمايدىغان بىر ئىسىمنىڭ خەبىرىدىن كېيىن ئاشكارا قىلىنىدۇ، زىكىر قىلىنىدۇ. مەخسۇس بىل مەدھىنى دەيدۇ. بۇ دېگىنى يەنە زىكىر قىلىنىدۇ، دېمەك، نىئمە ۋە بىئسەدىن كېيىن ۋە ئۇ ئىككىسىنىڭ پائىلدىن كېيىن قانداق قىلىنىدۇ؟ مەخسۇس بىل مەدھىنى. يەنى ئىسىم مەرپۇنى زىكىر قىلىنىدۇ دەيدۇ. مەسىلەن، نىئمەر رەجۇلۇ زەيدۇن دېگەن ئوخشاش. مەخسۇس، بۇ يەردە مەخسۇس بىل مەدھ قايسى؟ زەيد. ۋە بىئسەر رەجۇلۇ ئەمرۇن. بۇ يەردىكى مەخسۇس قايسى؟ مەخسۇس بىل زەم ئەمر. نىئمەر رەجۇلۇ زەيدۇن دېگەندە مەخسۇس بىل مەدھ زەيد بولدى. بىئسەر رەجۇلۇ ئەمرۇن دېگەندە بۇ يەردە مەخسۇس بىل زەم ئەمر بولدى. دېمەك، زىكىر قىلىنىدۇ مانداق مەخسۇسنى. مەيلى ئۇ مەخسۇس بىل مەدھ بولسۇن ياكى مەخسۇس بىل زەم بولسۇن. بۇ مۇبتىدادىن كېيىن كېلىدۇ دەيدۇ. زىكىر قىلىنىدۇ نىئمە ۋە بىئسەدىن كېيىن ۋە ئۇ ئىككىسىنىڭكى نېمىسىدىن كېيىن، پائىلدىن كېيىن بىر ئىسىم مەرپۇ. ئىسىم مەرپۇ بولسۇن، شۇ مەخسۇس بىل مەدھ ياكى مەخسۇس بىل زەم شۇ دەيدۇ. مۇبتىدادىن كېيىن، يەنى ئۇنداق دېگەنلىكىنىڭ ئۆزى، ئەمدى بۇنىڭ ئالامىتى ئۇنى مۇبتىدا قىلىش دۇرۇس بولغان بولسا بولىدۇ. مۇبتىدا قىلىش دۇرۇس بولغان بولسا بولىدۇ. ۋە پېئىل پائىلنى قىلىش، ئۇ مۇبتىدادىن خەبەر قىلىش ھەم دۇرۇس بولغان بولسا بولىدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، نىئمەر رەجۇلۇ زەيدۇن دېگەندە، مانا زەيدۇننىڭ ئۆزى بىز بۇ مەخسۇس بىل مەدھى دېگەنتۇق. مۇشۇنى مۇبتىدا قىلىش دۇرۇس. مۇبتىدا قىلىشكى دۇرۇسكى، ئۇنىڭكى مۇبتىداسى قايسى؟ نعم الرجل هو زيد دېگەندەك. بۇ مۇشۇ مۇبتىدانىڭكى مەھزۇپ بولغان، ۋۇجۇبەن مەھزۇپ بولغان مۇبتىدانىڭ خەبىرى. بۇ يەردىكى مەخسۇس بىل مەدھى بولغان زەيد. نعم الرجل زيد دېگەندە. تەقدىرى نعم الرجل هو زيد دېگەن بولدى دەيدۇ. ياكى بئس الرجل عمرو دېگەندىچۇ، بئس الرجل هو عمرو دېگەن بولدى دەيدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش كېلىدۇ دەيدۇ. ياكى بىر ئىسىمنىڭكى، ياكى ئىسىمنىڭ خەبىرى بولۇپ كېلىدۇكى، ئەبەدىي ئاشكارا بولمايدىغان مۇنداق ئىسىمنىڭ خەبىرى بولۇپ كېلىدۇ. نېمە بولۇپ كېلىدۇ؟ ئەبەدىي ئاشكارا بولمايدىغان. مەسىلەن، ئۇ ئىسىمنىڭ خەبىرى بولۇپ كېلىدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، نعم الرجل زيد دېگەندە، بۇ قانداق بولىدۇ دېگەندە، بۇ بىر ئىسىمنىڭ خەبىرى بولغان بولىدۇ. كى ئۇ ئىسىم ئەبەدىي ئاشكارا بولمايدۇ. ئاي، ھۇۋە دېگەن ئىسىمچۇ ئەبەدىي ئاشكارا بولمايدىغان بىر ئىسىمدىن خەۋەر بولۇپ كەلدى. ئۇ ئىسىم ھېچقانداق بولمىسا مۇبتىدا ئاشكارا بولۇپ باققىنى يوق. نعم الرجل زيد دېگەن يەردە ھۇۋە دېگەن بىر ئىسمى زەمىرنىڭ خەبىرى بولۇپ كەلدىكى، ئۇ خەبەر ئەبەدىي مەڭگۈ ئاشكارا بولمايدىغان ئىسىمنىڭ خەبىرى بولغان بولىدۇ، دەيدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش زىكىر قىلىنىدۇ، مەخسۇسنى مۇبتىدادىن كېيىن زىكىر قىلىنىدۇ. مۇبتىدادىن كېيىن زىكىر قىلىنىدۇ. مەخسۇس بىل مەدھىنى ياكى مەخسۇس بىل مەدھى، مەخسۇس بىل زەممى. ئۇنىڭدىن كېيىنكى جۈملە، ئۇنىڭدىن بۇرۇنقىسى ئۇ نېمىدىن، مۇبتىدادىن خەۋەر بولغان بولىدۇ. ياكى ئەمدى ئىسىمنىڭ خەبىرى بولدىكى، ئۇ ئىسىم ئەبەدىي ئاشكارا بولمايدىغان شۇ مۇزمەر پېتى، تەقدىرى، كۆڭۈلدىكى پېتىلىكىلاملا داۋاملىشىدىغان، پەقەت تىلغا ئېلىنمايدىغان مۇنداق ئىسىمنىڭ خەبىرى بولىدۇكى، نعم الرجل زيد، تەقدىرى ھۇۋە زەيدۇن دېگەندەك بولدى. شۇنداق كېلىدۇ بۇ ئىسىم. خوش، وآخر دعوانا الحمد لله رب العالمين.